گذارش آهي گلزار سيال صاحب کي ته اچن ۽ پنهنجي شاعري توهان جي نظر ڪن. سائين نظم جو عنوان آهي وطن جو پورٽريٽ. وطن جي ڪنهن واسطي وطن جي ڪنهن واسطي هنر جي هار وير ۾ شعور لاشعور جي ڪلا تي ڪم ڪيو ويو. چئو ته مان دليل جي ثبوت جو قسم کڻان، دراوڙن جي ديس ۾ دغا تي ڪم ڪيو ويو. وطن جي وطن جي ڪينواس تي هنر جي هار وير ۾. شعور لاشعور جي ڪلا تي ڪم ڪيو ويو، چئو ته مان دليل جي ثبوت جو قسم کڻان، دراوڙن جي ديس ۾ دغا تي ڪم ڪيو ويو، جڏهن جهان پناهه جي پکين سان ڏيٺ ويٺ ٿي، جڏهن جهان پناهه جي پکين سان ڏيٺ ويٺ ٿي، ڪبوترن سان کيٽ ٿي، اڏار ۾ عقاب جي پرن تي. ڪم ڪيو ويو. ڀلي ڪو منهنجي نظم جي نڀاء کان پڇي ڏسي، گهٽين ۾ ڪوڙڪيون جڙي گهرن تي ڪم ڪيو ويو. سٻاجهڙي سماج کان سندس شڪل کسي وئي. سٻاجهڙي سماج کان سندس شڪل کسي وئي، ڪڙا ڏئي زمين جي ڪشش سڪل کسي وئي. سٻاجهڙي سماج کان سندس شڪل کسي وئي، ڪڙا ڏئي زمين جي ڪشش سڪل کسي وئي، شرارتن جي ڀيٽ ۾ شرارتون، شرارتن جي ڀيٽ ۾ شرافتون مري وڃن، مراعتن کان ٻاهريان ثقافتون مري وڃن، هدايتن جي حيض جو حمل تي ڪم ڪيو ويو. هدايتن جي حيض جو حمل تي ڪم ڪيو ويو، وري علم نجوم ۽ رمل تي ڪم ڪيو ويو. نصيب جي خضاب ۾ وجهي ڏين ٿا رائتا اسان جا ڀاء مائتا. نصيب جي خضاب ۾ وجهي ڏين ٿا رائتا اسان جا ڀاء مائتا. نصاب ۾ دليل جو مباحثو ته ڪونه ٿيو، مطالعو به ڪونه ٿيو، مراعتن جي ڪرامتن جي ڪاڪ جي مٿان مهر هنئي وئي، اکر تي ڪم ڪيو ويو. نصاب ۾ دليل جو مباحثو ته ڪونه ٿيو، مطالعو به ڪونه ٿيو، ڪرامتن جي ڪاڪ جي مٿان مهر هنئي وئي، اکر تي ڪم ڪيو ويو. جي ڳالهه ٻولهه کولجي ٿي ابتدائي کيل جي، مراقبي جي ماٺ تي ٿي آڍ سوٽ ڀيل جي، خلوص جي حساب ۾ اصول جي لتاڙ ٿي، انارڪي جي اوج ۾ عدل ۾ ڦير ڦار ٿي ته جيئن ضمير جا ڇهه ئي حواس ڪم ڇڏي وڃن، مرڻ تي ڪم ڪيو وڃي. نفاذ لاء پاس ٿي آ نفسيات خوف جي، نفاذ لاء پاس ٿي آ نفسيات خوف جي، مجاز ۾ پڙهائبي معاشيات خوف جي. نفاذ لاء پاس ٿي آ نفسيات خوف جي، مجاز ۾ پڙهائبي معاشيات خوف جي، جڙي پيو جهان جڙي پيو مريخ جو سڄو جهان مسجدون ٻئي زمان مسجدون، جڙي پيو مريخ جو سڄو جهان مسجدون ٻئي زمان مسجدون، عقيدتن جي وجد ۾ وڍين زبان مسجدون. خدا به ٿو ثبوت ڏئي واحد القهار جو، تڏهن ڄڻين ٿيون داعشي ۽ طالبان مسجدون. عقيدتن جي وجد ۾ وڍين زبان مسجدون. خدا به ٿو ثبوت ڏئي واحد القهار جو، تڏهن ڄڻين ٿيون داعشي ۽ طالبان مسجدون. ڌرم جي ڏيوڍي اڏي ڪٿا تي ڪم ڪيو ويو، ملائڪن جي معتدل رٿا تي ڪم ڪيو ويو، مفاد جي مزاج ۾ ٿيا عجيب تجربا، سڀئي رقيب تجربا. سڀئي رقيب تجربا. مفاد جي مزاج ۾ ٿيا عجيب تجربا، سڀئي رقيب تجربا. مفاهمت جي ريت جو رٻڙ تي ڪم ڪيو ويو، ذهانتن سان وير جو وڪڙ تي ڪم ڪيو ويو، مثال طور سيلفي جي ريت کي هٿي ملي. مثال طور سيلفي جي ريت کي هٿي ملي، مثال طور پيٽ جي پريت کي هٿي ملي. ٻچار لفظ ٻولجن، ٻچار لفظ ٻولجن هوا جي روپ راز تي، عداوتون فريب سي به امن جي محاذ تي، ثواب کان فرار جا مناظرا نه ٿي سگهن، فلاح جي نظام جا مذاڪرا نه ٿي سگهن، پريڊ ۾ قلم رکي ادب تي ڪم ڪيو ويو. پريڊ ۾ قلم رکي ادب تي ڪم ڪيو ويو. سفر ۾ لانگ بوٽ جي نسب تي ڪم ڪيو ويو. حوال ڇا پڇو پيا اسان کان عرض پاڪ جو. حوال ڇا پڇو پيا اسان کان عرض پاڪ جو. لغت ۾ فرق ڳول جو وفاق جو نفاق جو وفاق جو نفاق جو. مهرباني.